daahir macnaha inuu anigi dhahnaagta waa tumanays isaga afkiisa uu ka dhahay oo adiga kugu dhahay iyada soo ma ah waxa fariinta soo faray inuu ninka dhido waraaw naagta inay tuma jirto ma dunida ku soo fartay ilaa ka baqa masha Allah iska tiri kitaabka quraankaana ka mara aniga waxba kiiskaas haba yaraatay la kumarihi halkaas dii laga saaro sheekada inkirmada iyo buuqa halkaasi taaganta dunida hadda marka waxaan noo furan maxkamadda aan tagno hanooga dhaarato si ayada meesha looga saaro oo aan dadkan kale aan ayagana aan u dabagalno hoosha u wadano jaa waa haysanaa axmed jugo waa haysanaa goof jugo waa haysanaa ninka la yidhaahdo waa haysanaa cabdinaasir isolo dimbi lahayn isaga ilka boqol ilkooda wuxuu yahana dunyaba anaaba maadaama awogii uu qaba anaaba hoos ula sheekaysaa dunida aan ka keeni doonaa qofku ahay ciyadaa ii sheegaysa qashkaas waa naga dhexaysaa heer waa marka saas aan wax u xeerino hawshaa soomaali ila maqasha leen rabaa maahina aniga maanta ilaahay culayska uu iga dejiyey alxamdulilah dadkaana meel waa uga soo hari doonaa ninkaas inuu ku yiraaho naagtan waa tuman jirta markaan baranayaba tumanayso in la fuulaba waa tuman maamsaatiyaan kaa dhexgala adigana waa ku barya aniga maya yani maxkamada markii lagu dhaho ilaahay daahir micnaha inuu anigii dhaho naagta waa tumanaysa isaga afkiisa uu ka dhahay oo adiga kugu dhahay iyada soo ma ah waxa fariinta soo faray inuu ninka dhido waraaw naagta inay tuma jirto ma dunida ku soo fartay ilaa ka baqa masha Allah iska tiri dunia waxay tii markaan arkay way tumanaysay yiri warabgaal wax ka jawaab toban abgaal iyo toban daarood iyo toban maxay aheeto dirba ah inaa ogaatid waa naag toban nin abgaala iyo toban nin oo daarooda iyo toban nin oo dira aa ku hortaagan horta inaa baratid waay waa laga gardaranya hadalkaas xaq uma lihin maanta inuu ninkaas saas ku yiraahdo arrintaas xaal anaa kaa siinaa arrinta xaal anaa kaa siinaa anagu hebelmeesha haddeerta ha hadlo daayro abtima ka dhacsan yaa caawa ha dhac waxbaa qarin daayro maqal daayro adiga fiiri adiga goorma ay xaal marina aniga naagtiidi maxaynino fiiri taas gooni waay ortan hadda aasaacisa xaalmarin aan ka bixinno adig fadka jooji arrintan aad tiraahdeen adii dunido aan gabadhaan ka xaal marino xataa dadku wuxuu ka hor yiri nimanka fuulay ha raadsatow yiri inay nimanka i fuuleen yaa u sheegayhadda xaal baan ku siina anagoo habargidina ninkan iyo dunido waxay kasoo baxsaday hadalkaas xaalaan kaa siinina bolo joog ah laakiin arrimihii aan dhammayno hadal fiican daahir horta gabadhii iyadoo dulman oo maxkamaddii joogta haddii hadal gafa qof yiraahdo inuu raalingelin ka bixiyo way qurux badanta daahiro gabadhaas adiga calan kadii hore oo soo hadlayaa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 
Soomaaliyada isugu keytay qabiil kasto Soomaaliya ما مرقاتك كيف تسوي؟ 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 ما مرقاتك كيف تس
وريلايا كو عارو عجي وحقي يشي لايا كاي عارو أنا بكو ضعي ناي ما هاي وصل علينا وابي عايسانة وابي عايسانة ناك تحوطنا إلهي إنا نسكد دول حول عدين إنا إذن كاكت توقي إلهان إذن كاكت توقي إنا نسكد دول حول عدين شافي شافي دين مرحب مرحب انا هو الى قائم مرحب انت الله بحلي شاب لكم جاي مرحب رسمي جاي شيك انا كما كان هويدا يا الى بحدي ظاهرنا وا اوغيهي الحمد لله ان انا ما انت ناق بين شيك تب لي غو اقونين كلمه بين بل لي غو ما يقان سهر سافيا لدها الحمد لله كو برتي انا ميلها لا وريني شو كان وشو كو برتي دايره الشاب بدا لكم جاي مرحب رسمي جاي شيك هذا ظاهر اكو جواب ظاهر هايدا يا بيلا بحدا هايدا هايدا أربعة لكن دي واقع توك زان بني هذي فيني مشاكل الخاص وضع خاص كحيقين دايرو هاي واسفني أو هاد وارد فيري هاداي ناقطة فيري فيري دايرو عمر مين كان وحشك مين كان هالوح وشك هاداي ناقطة هاي أي ناق نول تحي برت سنة كشيء جويا شن سنة كشيء جويا هاد وارد سامي سامي هاد وارد سامي هاد وارد سامي أنا إنت خاص وضع إذا نويت تري جواد أنا ما قلت أنت أنا شجعت توه إلوج قيني والله ظاهر ودي عد كده المقلة والله هي ذا تري مركز صافي أنت أنت هذا أرض فوق أنا أوي وأنا كإشنايا أنا الملك صارايا وح أن حال مستوفى عن جرينو كان أنا الملك صارايا حتى واقع قاضي ولا يسوي شيء واقع قاضي ما يسوي سهر ملك أنا ملك ناقتو هدي دني ملاه ذا أنا ناقة هالشن سنة تاجن ماذي هنوش تاجن جورناليستان أدري جورناليستان أدري أود يكون جوابي ويس إلا حد أقول كم هذا وحيسه دمبيلة دمبيلة أنا شايل جوجو جوابه أنا موالنته شايل جوجو جوابه أفضل أديك دمبي ويلوش دمبي أتكشيء شو جوجو جوابه أنا شايل حين مفرنه شايل حين تك أنا دكت سو خبرنا كوكيني ها ما يحد واسف هني حد عرفت وسوده ما مسافر ما فهمت إذا أحتا محكمة لا عادي أنت ما يكره عرنتين هاد وعلى ما يكره ما فهمت أنا قا قاصري وعند أنا ما يكره واحد عند ما يكره وعرنتا ما فهمت قول لا جارة والله هي نيكا وافهم أي دنيا أنا وافهم مش فاهم ما في أنا أفهم لا يفهم شيء ما فهمت ما كحد هوش جبي جبي نود جوكتا واحد كست أوكي نوت هاي شيدان كحلس كنا عارف أنا كوا شقين السلو يقولي سل هكيسك، تاسا مهم. أنا كيسك إلا كقولي استو مهم الدقيقة تاعي وحاسو هالجماعة ينا هبين مدولة جماعة قدين كرو الحمد لله ما إيه قف كساس دقيقة. ما هذا نيجا واسف عني وعقصدي. واسف فيري ورسو هالجن لقوه مديدنو ورشاحي مفرنو أول الأمر ده كان ممكن جلو. أول أمر وكان أديك عايدة كاكينا أول أمر هدو جو عوضي إنو عايسان وكان هالي إني حافظ على وضع هاي دنين وي فهم وراليو شاحي مري بتدي شاحي مري بتدي دادا إسكا في ستنة ربطاية هدى الداهرو بي أو أنا على قوني وضع هالي إني ديكي سورة الدنيا وإن لها الشعورت مفهمت هذي وحان نوو ما إذن الله هالي إسو دنيا إيج عبد الكوشي يا داير دنيا أف إذي مفر ناقص دنيا وحيفوش يعني سرعة ديو سرعة هنا لا عد هذا كله تراه أنا كل ما حد لا يسرع إلى أتصور تراه إنت إذا فرت هذا قبل أمس ولا رو قبل أمس ناقص ديتني ليه لماذا قبل جرينا قبل أمس هذا ولا ما كان على قبو هذا الكيكي هذا شيء كان غطي دين تروح ممكن تقعد مية وردين هذا تقاند انت ايه سافي انت وينو ده يا فوقي سافي انت نيكا وا اقودن فوقي نيكا وا اقود وانا كاك هاي ايدا انا ايدا واي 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 انا انا هذا وا سو اقودنكي اوكي وي
أنت سوى ملف عم بنوم نك أنا وحني وحات كهاي وهاك أضيع نفسي. دافع أرين كندا كتير وأكو دافع. ما أرين تان وحرنا أنا هو جوليس نكري مهمد أنا جينا جوليس نواي نقول يا أيوة حنوم تريس. وايا. وحرب. هذه الدنيا كانت دين بلاهين أنا حكى مرسيو أنا بك مسؤول الدنيا اللي قبلها. أوكي وايا. هذه أذكر كل هذا وأذكر به هذا أذكر كل هين سافي حكى كمرين نامك عيل. مين فهمت هذه؟ تاس حقيق وايا ها. لكن كيسا وضعنا ملفي أنا نمريا ما فهمت ها هذا واسف يعني أنا جي أدي أو جرمة صوّع نعيشك أو تلف مكاك عادي جاي صدف أنا ها أنا أدي أنا جونو والله الله ربا أبغى منو هذا في بابل شتاء ما تحتاجني نو بابل شتاء ما تحتاجنا ها ها ما يا جونو والله الله نا أرتب بابل شتاء ما تحتاجنا ها ما لقولي سارية ها يعني رياشة دي حاكمة دي مكولة سعرين ها يا ها وحان عناك ديار أمنا هاي أم دميو عاد إيسا كوريين عدوالدو إني الأمر كتكتوني باكتاس إيسو إنفيتو قصو جراتو دميو أنا أجيناي أنا أدي قولوا الله اللي نمبر كاكو سقلسة أبراي فكا أنا هذا يصوت أدي أنا بريت ولا هلا إنه أفرت كلامي مرك إنت ساعدة مقدسه أيام صوا عيا هذا كل جاه كتبه أنا ولا هلا أيه يا وبيلا توك أيه سلام علي أوش أنا وادم أتسافي ما في عني مرت من جوا قاضي أني وأكو آمن قبالك وحلا يا بني وين أو قداش يسنتلا فديو للي هواش تبدأ فلقيت تذكر الله صقمرك أنا ما كان قال لي نمرك تاس أنا إده ويلقاك أتك سنة عشان قانا أنا قاضي يسجل قاضي أبيه ما فهمت أنا يعصي أبتيان وهاي أنا يعصي ما بيربنا حسين نهاي وأنا نين أضيع هو سرقاله صو عيمرك وأنا أصو وأنا من شنين عارف تاس دنيو هذي أي دو وحي إلى حقي أي واحد أنت كل كلها هينا عيدو حلا أنا عدالة كأها أنت وحبك من أوجي جواد عشان بودي لجيان ثري سوما كتاب أنا كتاب كومرنا مال فجأة كتاب كومرنا يا أنا كابلن قار بس واقوم ما هتصنتا أنا واحد كلون كربا ما ماشي يلا بس يا دجال إذا نقدر أفكر سو دجال تدخل دم هذا مركز كتاب ولا كومرنا كتاب ولا كومرنا بس أنت سوا دم أتورك أنت سو كأجي وشو دوال هاي مهما أنت هسلا كان وحربنا هدا وحربنا هدا كودي وقبي عيار بتين كلها عشو يعني كل ده ورني ونحم حي عاد عن تان أو ناقها على صوت صهر مرنا يعني مك قفتو بنكتي سعيان كرفت كلها عش وربل يسوع عن تان سين كي يلا عن تان شو بس بس خال بس شو عيار صوت تيتر إن كان إن أتكو سندي ديود أفكو كهاي سدو جعل كسي لا حتى كهاي تي إلى تسمع تبين هور ها سو ديده انا وا اوسو استاغي انان كلغود اسكور ساره بايرو كيس كان و نوقنيا كيسكي تاريخدا حدنا وها اي موقتا ارنتيسو الف عام بي هدا فديدا وا با دمات با فديدا marka hadda waxaan ku tusinaya wiilka reex xaj saleeban ayaan ku tusinaya sawirkiis ina bal aqootin kare war aniga iba wash war aniga لمن كعير ناقة هي قبام والله قداش وظهرته ده ظاهرة وص أبكر وفيدي واحد صدره واحد كرتون الريحة السليمانية أتقاتل سمكر بين مشي جاي لكن 1986 صور كان حتى يا كان صور بدار سنة أبو إيجي هاي صور أولد أسامة والله صور أولد يو صور أنت حلي قد إحدى الحيران هاي أنا وما أنا دل والله صور بهذا خلني شوف فكرة هذا وقبل ما يعني واحد رادنا صورتي صورني فوت كتير كان 90 واي 90 واي لكن واحد